اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين وصلّي الله علي محمد وآله الطاهرين اللهم صلّ علي محمد وآل محمد اما بعد قال بو علي سينا في الرسالة المعراجية علي بن ابي طالب بين الناس ڪالمعقول بين المحسوس اللهم صل علي محمد وآل محمد ناظرين ڪرام انشاء الله هن درس جو موضوع آهي مولا علي عليه السلام جن جي فضيلت بو علي سينا جي نگاهه ۾. ڇو جو مولا علي عليه السلام جن جي ذات جي فضيلت جي باري ۾ قرآني آيات به آهن، روايات به آهن، عرفاء جا اقوال به آهن، فلاسفه جا بيانات به آهن، انهن منجهان هڪ شخص بو علي سينا آهي، جيڪو پنهنجي عقيدت جو اظهار ڪندي رساله معراجيه ۾ ٿو لکي ته مولا علي عليه السلام اصحابن جي درميان ۾ ائين آهي جيئن معقول محسوس جي درميان ۾ هجي. هاڻي هن بوعلي سينا جي جملي کي سمجهڻ جي لاء سڀ کان پهريان اسان معقول ۽ محسوس جي وضاحت ڪنداسين، ڇو جو هي ٻئي اصطلاحون فلسفي اصطلاحون آهن. معقول اسم مفعول جو صيغو آهي، جنهن جو اسم فاعل آهي عاقل. ۽ محسوس به اسم مفعول جو صيغو آهي جنهن جو اسم فاعل آهي حاس. معقول ڇاهي، محسوس ڇاهي؟ فلسفي اعتبار سان معقول اها شيء، اهو وجود جنهن کي عقل جي ذريعي سمجهيو وڃي ۽ محسوس اهو وجود جنهن کي حواس خمسه جي ذريعي سمجهيو وڃي. خداوند متعال هن عالم ۾ ڪجهه اهڙا وجود خلق فرمايا آهن، جيڪي يا ته محسوس جي دائري ۾ آهن يا معقول جي دائري ۾ آهن يا محسوس ۽ معقول جي دائري ۾ آهن. مثلاً انسان کان علاوه جيڪي به حيوانات آهن، اهي سڀ محسوسات جي دائري ۾ آهن. يعني حيوانات پنهنجي حواس خمسه جي ذريعي اشياء کي درڪ ڪندا آهن ۽ فرشتا ۽ جن وري معقول آهن يعني قوت عاقله جي ذريعي اشياء کي درڪ ڪندا آهن فلسفي اعتبار سان ليڪن انسان واحد وجود آ جيڪو معقول به آهي ته محسوس به آهي. يعني ڇا؟ يعني حواس خمسه جي ذريعي محسوسات کي سمجهندو آ ۽ قوت عقليه جي ذريعي معقولات کي سڏيندو سمجهندو آهي. معقولات کي سمجهندو آهي. اهو ئي سبب آهي انسان کي سڏيو آهي الانسان حيوان ناطق يعني الانسان حيوان عاقل ته هتي هاڻي ان محسوس ۽ معقول ۾ اها ئي نسبت آ ته معقول مقدم آهي ۽ محسوس مؤخر آهي. هن جو مان مثال هڪ ڏيندم ته اسان وٽ هڪ مڇيء جو تلاء هوندو آهي جنهن کي چارئي پاسا بند ڪيو ويندو آهي تاڪه پاڻي نه وهي ٻئي هنڌ تاڪه مڇيون لڙهي نه وڃن ۽ ٻيو آهي درياء درياء ۾ به پاڻي آهي ۽ هيڏي مڇيء واري تلاء ۾ به پاڻي آهي ليڪن هي راڪد آهي بيٺل آهي ۽ درياء وارو پاڻي جاري آ ان ۾ سيلان آ ته فلاسفا چون ٿا ته محسوس ان بيٺل پاڻي وانگر آ ۽ معقول ان جاري پاڻي وانگر آ جيڪو درياء ۾ آ ته انسان اگر محسوسات ۾ غرق هوندو ته ان محسوسات ۾ ۾ ئي غرق هوندو ترقي نه ڪري سگهندو. جڏهن انسان محسوسات کان نڪري ڪري معقولات جي دنيا ۾ ايندو ته پوء انسان کي ترقي به ملندي پوء ڪمال تي پڄندو. ائين ئي عزيزان گرامي بوعلي سينا مولا علي عليه السلام کي شباهت ڏني آهي معقول سان. يعني مولا علي اها ذات آهي جنهن کي محسوسات جي ذريعي نه ٿو سمجهي سگهجي. بلڪه جنهن کي معقول جي ذريعي يعني جنهن کي قوت عاقله جي ذريعي سمجهيو وڃي ٿو. يعني مولا علي کي هر هڪ نٿو سمجهي سگهي، جيسيتائين محسوسات جي دائري کان معقولات جي دائري ۾ سفر نه ڪندو، تيسيتائين مولا علي جي ذات ان کي سمجهه ۾ نه ايندي. اهو ئي سبب هو جو مولا کان جيڪو حق غصب ڪيو ويو ۽ مولا جي خاندان کان جيڪو حق غصب ڪيو ويو، ان دور جي ماڻهن فقط مولا کي حواس خمسه جي ذريعي ڏٺو هو. يعني محسوسات جي دنيا ۾ ڏٺو. اگر اهي پنهنجي عقل کان ڪم وٺن ها ته ڪڏهن به مولا جو حق غصب نه ڪن ها. بس مولا علي عليه السلام جي معرفت محسوس جي ذريعي ممڪن آهي. بس مولا علي عليه السلام کي اگر انسان سمجهڻ چاهي ٿو ته پنهنجي پاڻ کي معقولات ۾ وٺي اچي. اهو ئي سبب آ جو رسول الله جن فرمائن ٿا، يا علي! الله کي نه سڃاتو سواء منهنجي ۽ اوهان جي ۽ مون کي ڪنهن نه سڃاتو سواء الله جي ۽ اوهان جي ۽ يا علي اوهان کي ڪنهن نه سڃاتو سواء خدا جي ۽ منهنجي. ان سان گڏ گڏ خداوند متعال کان اها دعا آهي ته اسان کي اهل بيت عليه السلام جي وڌ ۾ وڌ معرفت نصيب فرمائي. وصلي الله علي محمد وآل محمد وعجل.